فحين قام الورد يا ذا الحبيب علت السماوات والارض رافيه بترحم وانطر الجود اليه على الوجود تسج سبحان الله الحمد لله لا اله الا الله الله اكبر سبحان الله الحمد لله ولا اله الا الله الله اكبر سبحان الله الحمد لله لا اله ليزهر غير جعل دهر موتق قرر ونهج الحق حكمة على ملك الله جسم وعدود فأمرت بتخير سيد الرمي وسيد الواسي وبعض من الخور عيق سرقون من شرف القسمة الوافية كاد الرب الذي اعتوه على حضوره وجود هذا الوجود فغرق سبع الكمالين الدوري العمود وبرز الحبيب الحمد متعبا لله بالتعبير والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك سلام عليك صلوات الله عليك صلوا على النبي محمد يا نبي سلام عليك Oh,
يا
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi 'allamal Qur'an wa 'allamahul bayan. Allahumma shalli wa sallim ala sayyidil anam سيدنا ومولانا محمد القائل خيركم من تعلم القرآن وعلمه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم المعاد. أما بعد، حضرة المحترمين والمكرمين جميع المشايخ والأفاضل والقرماء والفضلاء وخص بذكر لفضيلة الشيخ كالحاج أحمد شكري سعيد مع أمي إبني هجة مموه مشرفة dan keluarga besar Pondok Pesantren Putra Putra Syahidiyah أطال الله طول عمرهم وحياتهم وبقاءهم في طاعته ومتعهم بالصحة والعافية وحفظهم الله حفظا تاما ورعاهم الله رعاية كاملة أمين أمين يا رب العالمين. Ingkang tansah kula ta'zimi sesepuh pondok pesantren buntet, ingkang kula ta'zimi para tamu undangan hadirin wal hadirat wali santri khatim dan khatimat pondok pesantren putra putri Asy'ariyah. Alhamdulillah, puji syukur kehadirat Allah subhanahu wa ta'ala pada kesempatan pagi yang penuh dengan barokah ini, di tempat yang mulia ini kita bisa bersama-sama hadir menyaksikan dan menghadiri acara khatmil Quran Pondok Pesantren Putra Putra Sa'idiyah dalam kondisi sehat walafiat. Salawat serta salam mudah-mudahan senantiasa tercurahkan keharibaan junjungan kita Nabi Agung Nabi Muhammad Sallallahu Alaihi Wa Alihi Wasallam. Mudah-mudahan kita semua yang hadir pada kesempatan pagi yang penuh dengan barokah ini mendapatkan syafaat kelak di hari kiamat nanti dari Rasulullah. Amin ya rabbal alamin. Para kiai punya hadirin wal hadirat yang dimuliakan oleh Allah subhanahu wa ta'ala,
antara Khamil Quran bin Nadar dan riwayat Khamas ibn Sulaiman Antirwani Asif ibn Abin Najud Al-Kufi akan dimulai dengan pembukaan, selanjutnya pembacaan tawassul, dan selanjutnya penyebutan nama-nama khatibin dan khatibat, dilanjutkan dengan pembacaan Quran oleh para khatibin dan khatibat. Terakhir, sambutan pengasuh pondok pesantren Sa'diyah sekaligus pembacaan dan pengijaan sanad, dan selanjutnya yakni sambutan atas nama wali santri. Hadirin hadirat yang dimuliakan Allah Subhanahu wa taala, mari kita buka acara Khatmil Quran bin Nadhar ini dengan pembacaan tawassul. Dalam hal ini akan dibacakan oleh beliau yang mulia Hadratul Mutarram Kiai Haji Ahmad Syukri Said, dumateng beliau waktu pamiran kula sumangga. بسم الله الرحمن الرحيم إلى حضرة النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم أصحابه وآله وذرياته وآل بيته من رحمة جميع الصحابة والقرابة والتابعين وتابع التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين ثم رحمة جميع إخوانه من الأنبياء والمرسلين أولياء العلماء والصالحين ثم رحمة جميع السادة والسادة مشايخ والمدرسين Al-Fatihah. Diaturakan wa tersuat kematan beliau. Selanjutnya penyebutan nama-nama para khatib dan khatimat. Yang pertama atas nama Gembi Rawa Sisna Suseno bin Sis Supriyadi, Bapak Sis Supriyadi dari Situ Sari Cilengsi Bogor Jawa Barat. Muhammad Rifki bin Bapak Hunaifi dari Desa Cipenjo Cilengsi Bogor Jawa Barat. Ahmad Khair Rizki Ramadan bin Bapak Samsul Rizki dari Kebayoran Lama Jakarta Selatan. Muhammad Dikia Mubarak bin Bapak Munawir dari Muara Senim Sumatera Selatan. Muhammad Baihaki bin Bapak Muhammad Toya dari Rawa Urip Pangnam Jawa Cirebon Jawa Barat. Muhammad Jasir Rizki bin Bapak Sarigin dari Desa Lawatan Tegal Jawa Tengah. Muhammad Durkornain bin Bapak Hai Umar dari Lawatan Dukuturi Tegal Jawa Tengah. Davin Abelar bin Bapak Komaruzaman dari Majasembaru Tegal Jawa Tengah. Muhammad Zaki Ar-Rafi bin Bapak Juhendi dari Kebon Baru Tebet Jakarta Selatan. Muhammad Fareli Hafidul Haq bin Bapak Hadi Wijaya dari Kebasen Tegal Jawa Tengah. Muhammad Fawaz Abbas bin Bapak Muhammad Haris dari Desa Kaligayam Kabupaten Tegal Jawa Tengah. Ahmad Syahrul Fauzan bin Bapak Haji Ahmad Fatoni dari Kebuledan Brebes Jawa Tengah. Tufail Tahri bin Bapak Zulkarnain dari Desa Rawurip Pangnam Cirebon. Tufail Fikri bin Bapak Zulkarnain dari Desa Rawurip Pangnam Cirebon. Ahmad Lafif Irfani bin Bapak Muhammad Amar dari Buntet Pesantren Cirebon. Muhammad Tambah Budi Mulia bin Bapak Jamili dari Duri Intan Kelurahan Duri Kelapa Kecamatan Kebonjeruk Jakarta Barat. Muhammad Adin Muzaki bin Bapak Dedi dari Perumahan Mutiara Cempaka, Plumbon, Cirebon. Devita Sir Maharani binti Bapak Muhammad Insyaf Supriyati dari Rawauri Pangnan, Cirebon. Alfi Aulia binti Bapak Abdul Ghafur dari Kebuledan Brebes, Jawa Tengah. Haini Nurul Nafisa binti Bapak Johari dari Gegesik, Kabupaten Cirebon. Alfi Nawil Askia binti Bapak Badrun Sukana dari Karang Sembung, Cirebon, Jawa Barat. Kartika Cahaya Hikmah Gustiani binti Bapak Roman dari Sitanggal, Brebes. Desi Kamalasari binti Bapak Solihin dari Gegesik, Kabupaten Cirebon. Alia Murhatun Yamama binti Bapak Selamat Samsul Huda dari Buntet Pesantren, Cirebon. Eka Nur Lutfiana binti Bapak Sukiswo dari Sitanggal, Brebes, Jawa Tengah. Firliani Riyadina binti Bapak Agus Rianto dari
Dukuh Ngadirejo Karanganyar Jawa Tengah. Fitri Setiati binti Bapak Warisam dari Gegesik Jawa Barat. Alma Nur Fitri binti Bapak Dedu Fatur Rahman dari Puntuk Pesantren Cirebon. Jihan Aulia Nisa binti Bapak Muja dari Pabedian Cirebon. Eva Srisriani binti Bapak Tasori dari Kalibulingi Brebes Jawa Tengah. Imara Nabilatuz Zahra binti Bapak Muhammad Saiful Bakri dari Kebasan Talang Tegal Jawa Tengah. Dina Abia binti Bapak Toyib dari Desa Kendal Cirebon. Itulah nama-nama para khatib dan khatibat. Selanjutnya pembacaan qiraatul matasyar Al-Qur'an yang akan dipandu oleh Faizah. Pada Faizah dipersilakan. Muhammad Rizki. Alif Lam Mim. Dzalikal kitabu la raiba fih hudan lil muttaqin alladzina yu'minuna bil ghaibi wa yuqimuna shalata wa mim رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ديفيتا سري مهارامي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم. أحمد خير الرزق رمضان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون. ألفي أولياء. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن
الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير مهل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. محمد يا مبارك. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن مؤمنين إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. هيني نورنا نافشة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا Muhammad Bayhaqi. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alif lam ra. Tilka ayatul kitabil hakim. Akana linnasi ajaban an auhayna ila rujulin. Minhum an adirin nasa wabashiril ladina amanu anna lahum kodama sidukin inda rabbihim qala al kafiruna inna hadha lasyakirun mubin inna rabbakum allahul ladhi khalaqas samawati wal ardu fi sittati ayyamin ثم
استوى على العرش يدبرها ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون. ألفي نور الأزكية. أعوذ بالله من النار ومن شر الكفار ومن غضب الجبار. العزة لله ولرسوله وللمؤمنين براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. فسيحوا في الأرض أربعة أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين. محمد جسر لطفي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون. أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. كارتيكا تشاهايا هيكما غوستياني. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل. وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. وهي تجري بهم في موج كالجبال ونادى نور ابنه وكان في معزله يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. محمد ذوالقرنين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغون عوجا أولئك في ضلال بعيد. وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله
إن في ذلك لآيات لكل صبار شكور. ديسيكم الأسري أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما واستغفر الله إن الله كان غفورا رحيما. دافين أبيلر أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أتى أمر الله فلا تستعجلوه سبحانه وتعالى عما يشركون. ينزل الملائكة بالروح من أمره على من يشاء من عباده أن أنذروا أنه لا إله إلا أنا فاتقون. خلق السماوات والأرض بالحق تعالى عما يشركون. خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين. والأنعام خلقها لكم فيها دفع ومنافع ومنها تأكلون. أليا فرحتن يمن ألف لام را. تلك آيات الكتاب وقرآن مبين. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين. ذرهم يأكلوا ويتمتعوا ويلهيهم الأمل فسوف يعلمون. وما أهلكنا من قرية إلا ولها كتاب معلوم. ما تسبق من أمة أجلها وما يستأخرون. وقالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون. محمد زكي الرفي أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا. وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم. كبرت كلمة تخرج من أفواههم يقولون إلا كذبا. إكا نور لطفيانا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا محمد فارلي حفظ الحق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على الأرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وهل أتاك حديث موسى فرليني ريادنا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كافى يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا محمد فواز أبس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد ومن الناس من يجادل بالله بغير علم ويتبع كل شيطان مريد كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير
Fitri Sutiyati. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Iqtarabal linnasi hisabuhum wa hum fi ghaflatin mu'ridun. Ma ya'tihim min dzikrin mir rabbihim muhdatsin illa istama'u wa hum ya'lamun. Lahiyatan qulubuhum wa asarrun najwal ladina dalamu hal hada illa basarun mislukum afata'tuna as-sihra wa antum tubsirun. Qala rabbi ya'lamul qawla fis sama'i wal ardi wa huwa as-sami'ul 'alim.